بادشاهه جي بادشاهي ۾ هڪڙو بادشاهه رهندو هو، جنهن جي زال راڻي ۽ سندس گڏ هڪڙي ماء هئي. بادشاهه پنهنجي ماء کي ڏاڍو ڀائيندو ۽ چاهيندو هو ۽ ان سان محبت جام ڪندو هو. بادشاهه جي لاء هن جي ماء سڀ ڪجهه هئي. ته هڪ چڪر بادشاهه پنهنجي بادشاهي جي تخت تي ويٺو هجي ۽ راڻي ڊوڙي ڊوڙي آئي بادشاهه وٽ ته بادشاهه چوڻ لڳو راڻي کي ته خير آهي تون ڊوڙيو ڊوڙيو اچين پئي ته راڻي چوڻ لڳي ته خير ناهي تنهنجي ماء کي الائي ڇا ٿي ويو آهي. اسان ڪچهري پئي ڪئي ۽ ماٺ ماٺ ڪري توهان جي ماء بيهوش ٿي وئي آهي. هاڻي بادشاهه اها ڳالهه ٻڌي ته چوڻ لڳو ته ڇا ٿي ويو؟ ۽ اتان ڊوڙي آيو پنهنجي ماء وٽ ڏسي ته هن جي ماء بيهوش پئي هجي ته بادشاهه يڪدم وزير کي چيو ۽ چوڻ لڳو ته وڃ حڪيم کي وٺي آ خبر ناهي منهنجي ماء کي ڇا ٿي ويو آهي. هاڻي وزير ويو ان بادشاهي جو جيڪو حڪيم هو بادشاهين ۾ حڪيم هوندا هئا ته حڪيم وٺي آيو حڪيم بادشاهه جي ماء کي ڏسي ۽ چوڻ لڳو ته خبر ناهي ڇا ٿيو آهي بيماري جي خبر نٿي پوي مون پنهنجي حساب سان ڪوشش جام ڪئي آهي پر هاڻي خبر ناهي توهان جي ماء کي ڇا ٿيو آهي مون کي ته هن بيماري جي خبر ناهي باقي توهان ٻئي ڪنهن علائقي جا حڪيم گهرايو انهن کي توهان جي ماء ڏيکاريو. تنهن تي بادشاهه چوڻ لڳو وزير کي ته ڪوشش ڪر ٻين علائقن جا حڪيم وٺي آ، من منهنجي ماء ٺيڪ ٿي پوي. هاڻي وزير ويو هتان جا هتان جا سڀ حڪيم وٺي آيو پر ڪنهن کي به بادشاهه جي ماء جي بيماري جي خبر نه پئي سگهي ته خبر ناهي ڇا ٿي ويو ۽ بادشاهه جي ماء بيهوش هجي. ته ڪجهه به نه ٿيو ته هڪ چڪر وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت حڪيمن ته پنهنجو وس ڪيو حڪيمن کي بيماري جي خبر نه پئي. فلاڻي هنڌ هڪڙو فقير آهي، جيڪر توهان چئو ته ان کي آئون وٺي اچان يا پاڻ هلون ان وٽ، من خبر پئي ڇا مسئلو آهي. ته بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي تون ان فقير کي وٺي آ. هاڻي وزير ويو ان فقير وٽ، فقير کي سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ فقير کي گڏ وٺي آيو بادشاهه جي ماء جي لاء بادشاهه وٽ. ته فقير پهتل هو، بزرگ ماڻهو، ته بادشاهه کي چوڻ لڳو ته هي مسئلو ائين حل ڪونه ٿيندو، تنهنجي زندگي ۾ ڪجهه ڳجهارتون آهن، ڪجهه امتحان آهن، توکي اهي پاس ڪرڻا پوندا، پوء تنهنجي ماء هوش ۾ ايندي، باقي ائين هوش ۾ نه ايندي. هاڻي بادشاهه پريشان ٿي ويو ته منهنجي زندگي ۾ ڪهڙيون ڳجهارتون آهن ۽ ڪهڙا منهنجا امتحان ٿيندا. ته فقير چوڻ لڳو ته بلڪل امتحان ته تنهنجو آهي زندگي جو، ڳجهارتون آهن، اهي ڪجهه توکي حل ڪرڻيون پونديون. ته بادشاهه چوڻ لڳو ته ٻڌاء مون کي ڇا ڪرڻو پوندو ته فقير چوڻ لڳو ته فلاڻي هنڌ وڃ، اهو ڳوٺ، اهو علائقو، اها جڳهه توکي ٻڌايان ٿو، تون اتي وڃ، توکي تنهنجي ڳجهارت جو سوال جو جواب اتي توکي ملي ويندو. ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي اها ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي، آئون وڃان اتي ۽ ڇا ٿيندو؟ ته فقير چوڻ لڳو تون بس ان جڳهه تي وڃ، تنهنجو پاڻهي مسئلو حل ٿي ويندو، توکي تنهنجي ڳجهارت ملي ويندي. هاڻي بادشاهه اتان نڪتو ۽ فقير چيو بادشاهه کي ته صرف تون اڪيلو وڃجين، نه وزير کي وٺي وڃجين، نه گڏ سپاهي وٺي وڃجين. هاڻي بادشاهه اتان نڪتو، اچي ان علائقي، انهي ڳوٺ ۾ پڳو جتي فقير هن کي ڏس ڏنو هو. هاڻي بادشاهه آيو ان ڳوٺ ۾ ته ڏسي ته ان ڳوٺ جي ٻاهران هڪڙو وڻ هجي، ان وڻ جي هيٺ هڪڙو پوڙهو ويٺو هجي، پوڙهو صفا پريشان هجي. ته بادشاهه دل ۾ سوچڻ لڳو ته انهي همراهه وٽ وڃان ٿو، پريشان لڳي پيو، ڏسان ته ڇا مسئلو آهي. ته بادشاهه آيو انهي پوڙهي وٽ ۽ چوڻ لڳو ته پوڙها توکي ڇا ٿيو آهي، پريشان لڳو پيو آهين. ته اتي پوڙهو چوڻ لڳو ته بلڪل پريشان ته آهيان. بادشاهه چوڻ لڳو ڀلا ڪهڙي پريشاني اٿئي، مون کي ڀلا ٻڌاء. پوڙهو چوڻ لڳو ته منهنجي خاندان ۾ آهي ته ڪجهه ئي ڪونه، آئون اڪيلو آهيان ۽ هڪڙي منهنجي ٻڪري آهي. هاڻي مون کان ته ان ٻڪري جو به ٿئي ڪونه ٿو، نه ئي مون وٽ پئسو آهي، نه ئي ملڪيت آهي، نه ڪجهه آهي نه ڇا. هڪڙو آئون آهيان، سڃو سر، هڪڙي مون سان ٻڪري گڏ آهي، ٻيو مڙئي خير آهي. هاڻي ان ٻڪري جو مون کان ٿئي ڪونه ٿو، ان ڳالهه ۾ آئون پريشان آهيان. ته بادشاهه چوڻ لڳو، تون پريشان نه ته آئون توکان ئي وڌيڪ پريشان آهيان. ته هاڻي بادشاهه چيو ان پوڙهي کي ته تون پريشان نه ٿي، توکي آئون ڪجهه سون جا سڪا ڏيان ٿو، تنهنجي پريشاني حل ٿي ويندي. هاڻي ڪجهه سون جا سڪا ڪڍي ان پوڙهي کي ڏنا ته هاڻي پوڙهو اهو سون جا سڪا کڻي نه ته بادشاهه چوڻ لڳو ته تون چوين ٿو ته مون کان منهنجي ٻڪري سنڀالجي نٿي، آئون غريب آهيان، مون وٽ ڪا شيء ڪونهي، جڏهن توکي آئون هي سون جا سڪا ڏيان پيو، وڃي پنهنجو جان هلاء ۽ تون کڻين ڇو نٿو؟ ته پوڙهو چوڻ لڳو ته آئون نٿو کڻان. بادشاهه چوڻ لڳو ته عجيب قسم جو ماڻهو آهين، تون کڻين ئي نٿو. تنهنجي پريشاني جو حل ٿي ويندو، تون ڇو نٿو کڻين؟ ته پوڙهو چوڻ لڳو ته کڻندس پر هڪڙي شرط تي، جي اگر تون مون سان وچن ڪرين، واعدو ڪرين ۽ اهو شرط منهنجو مڃين ته پوء ئي آئون سون جا سڪا کڻندس. ته هاڻي بادشاهه چوڻ لڳو ته هاڻي هي غريب، هن کان ته ٻڪري جو به ٿئي ڪونه ٿو، نه ئي ڪو هن جو خاندان آهي، هن جي ڪهڙي شرط هوندي ۽ هن سان آئون وچن به ڪريان، واعدو ڪريان. ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي پوڙهي کي ته ڀلا آئون توسان واعدو ڪريان ٿو، تنهنجي جيڪا شرط آهي، سا مون کي قبول آهي. توسان واعدو ڪريان ٿو ۽ واعدو پنهنجو ٽوڙيندس ڪونه، نڀائيندس توسان. هاڻي ٻڌاء. ته پوڙهو چوڻ لڳو ته ٺيڪ آهي. ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي ڀلا ٻڌاء، تنهنجو شرط ڪهڙو آهي؟ ته پوڙهو چوڻ لڳو منهنجي جيڪا ٻڪري آهي، توکي ان سان شادي ڪرڻي پوندي. بادشاهه چوڻ لڳو انهي پوڙهي کي ته چريو آهين ڇا؟ شادي آئون ڪريان اهو به ٻڪري سان؟ اها ڳالهه منهنجي سمجهه کان مٿي آهي. آئون اڳي شادي شده آهيان، منهنجي زال راڻي حسين ۽ ان سان ائين آئون نٿو ڪري سگهان ۽ ٻڪري سان شادي ڪريان. پوڙهو چوڻ لڳو، تو ڏس مون سان واعدو ڪيو آهي، وچن ڪيو آهي، توکي پنهنجو نڀائڻو پوندو، توکي هن ٻڪري سان شادي ڪرڻي پوندي. ته هاڻي بادشاهه دل ۾ سوچڻ لڳو ۽ چوڻ لڳو ته هاڻي مون جيڪو واعدو هن سان ڪيو آهي ته ڪيو آهي. بادشاهه دل ۾ سوچڻ لڳو ۽ دل ۾ چوڻ لڳو ته هاڻي مون هن سان واعدو ڪيو آهي، وچن ڪيو آهي، مون کي نڀائڻو ته پوندو. هاڻي نيٺ بادشاهه ان ٻڪري سان ڪئي شادي. هاڻي جڏهن بادشاهه ٻڪري سان شادي ڪري دنگ ڪئي، جڏهن شادي ٿي وئي ته اچانڪ ان ٻڪري منجهان هڪ حسين شهزادي يعني ڇوڪري اها ٿي وئي. بادشاهه ڏسي حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته هي ڇا ٿي ويو، ٻڪري منجهان هي ڇوڪري حسين خوبصورت ٿي وئي، مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي. ته ايتري دير ۾ اهو فقير اهو اچي اتي پڳو، جيڪو بادشاهه کي چيو هو ته ڳجهارت تنهنجي آهي، توکي ڀڃڻي پوندي، اهو امتحان آهي. ته فقير به اچي اتي پڳو. ته بادشاهه چوڻ لڳو انهي فقير کي ته هي ڇا مسئلو آهي، مون کي ڳالهه سمجهه ۾ نه آئي. ته فقير چوڻ لڳو ته اها ئي تنهنجي ڳجهارت هئي ۽ توکي آئون ٻڌايان ٿو، هي جيڪا ڇوڪري آهي، جيڪا ٻڪري هئي ۽ هاڻي ڇوڪري ٿي وئي آهي، اها هڪ جادوگرياڻي جي ڌيء هئي. ته هڪ چڪر هڪڙو جادوگر آيو هو هنن وٽ ۽ هن جي ماء کي ماري ڇڏيو هوس ۽ هن سان شادي ڪرڻ ٿي چاهي ۽ هن شادي ڇوڪري نه ڪئي هن سان ۽ هن پنهنجي جادو سان جيڪو آهي سو هن کي ٻڪري بڻائي ڇڏيو هو. هاڻي اهو ڪافي ٽيم هن پوڙهي وٽ رهندي هئي اها ٻڪري. هاڻي ان ڳالهه جو حل اهو ئي هو ته ڪو بادشاهه هن سان شادي ڪري ته هي وري واپسي پنهنجي اصولي روپ ۾ اچي ويندي. هاڻي تو هن سان شادي ڪئي اهو زندگي جيڪو آهي سو هن جي بهتر ٿي وئي هاڻي هي ٻڪري منجهان ڇوڪري ٿي وئي آهي. هاڻي هي ڳجهارت هئي. ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي فقير کي ته چلو ٺيڪ هي تنهنجي ڳالهه مون کي سمجهه ۾ اچي وئي، جادوگر هن کي ٻڪري بڻائي ڇڏيو ۽ مون سان شادي ڪئي هي واپسي ڇوڪري ٿي وئي، شهزادي ٿي وئي ۽ تو منهنجي زندگي تي اها ڳجهارت رکي پر هن منجهان مون کي ڪهڙو فائدو ٿيو، آئون ته منهنجي ماء جي علاج لاء آيو هوس نه. ته اتي فقير چوڻ لڳو ته ڏس هي جيڪا ڇوڪري ٻڪري منجهان ڇوڪري ٿي آهي، هن جي هٿ ۾ ڏس هڪڙو فروٽ پيو آهي. ته بادشاهه ڏسي ته واقعي ان ڇوڪري جي هٿ ۾ هڪڙو فروٽ پيو هجي، يعني ڪو ميوو چئجي اهو پيو هجي. ته بادشاهه چوڻ لڳو ته ها بلڪل پيو ته آهي. ته فقير چوڻ لڳو ته هي جادوئي ڦل آهي، جادوئي ميوو آهي. هاڻي هي کڻي وڃ، تو هن سان شادي ڪئي آهي، هي تنهنجي زال آهي، هن کي به وٺي وڃ پنهنجي محل ۾ ۽ هي جيڪو ميوو هن جي هٿ ۾ آهي، جادوئي آهي، اهو کڻي وڃ پنهنجي ماء کي کاراء. ۽ تنهنجي ماء هوش ۾ اچي ويندي. ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل ڳالهه سچ چئي اٿئي. هاڻي بادشاهه ته ان پنهنجي مائي کي ورتئين ۽ اهو گڏ ميوو به کنئي. سڌو پڳو پنهنجي محل ۾ ته هن جي زال وڏي راڻي اها اڳ ۾ ويٺل هئي. هاڻي اها اڳ ۾ هن جي شادي ٿيل هئي بادشاهه جي. ته بادشاهه آيو پنهنجي زال وڏي جيڪا راڻي هئي ان کي سڄي حقيقت ڪري ٻڌائي ته هي مسئلو مون سان هي ٿيو ان جي ڪري مون کي شادي ڪرڻي پئجي وئي ته هاڻي وڏي راڻي تمام سٺي هئي نيڪ دل هئي اها چوڻ لڳي ته بلڪل ڪا ڳالهه ناهي تو پنهنجي ماء جي ڪري جيڪو ان سان شادي ڪئي آهي هربرو ته تو شادي نه ڪئي آهي ۽ جيڪو ماء تنهنجي آهي سو وڌيڪ آهي ڪو مسئلو ناهي هي منهنجي ڀيڻ آهي ۽ اسين ٻئي ڀيڻون ٿي رهنداسين ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل تون تمام نيڪ دل ۽ سٺي راڻي آهين، منهنجي زال وڏي تون. ته هاڻي اهو ميوو کڻي بادشاهه پنهنجي ماء کي کارايو ته قدرت سان هن جي ماء کي هوش اچي ويو. ته ماء کي هوش اچي ويو، ماء چوڻ لڳي ته مون کي ڇا ٿي ويو ۽ هينئر مون اکيون کوليون آهن. ته اتي بادشاهه چيو ته توکي ڪا بيماري وغيره ٿي وئي، تون بيهوش ٿي وئين پر هاڻي تون شڪر آهي هوش ۾ اچي وئي آهين. پنهنجي ماء کي چوڻ لڳو. ته هاڻي ماء ڏسي ته وڏي راڻي هجي پاسي ۾ ٻي به راڻي هجي، جيڪو بادشاهه شادي ڪري آيو. ته ماء چوڻ لڳي بادشاهه جي بادشاهه کي ته ڏي خبر هي ته اتي بادشاهه چوڻ لڳو ته هي آئون شادي ڪري وٺي آيو آهيان ته پوڙهي چوڻ لڳي ته ابا پٽ پنهنجي پٽ بادشاهه کي چوڻ لڳي ته ابا هاڻي آئون بيهوش ڇا ٿي ويس بيمار ڇا ٿي ويس تون يڪدم ۾ وئين وري ٻي شادي ڪري آئين ههڙي حالاتن ۾ ته بادشاهه چوڻ لڳو ته امان اهڙي ڪا ڳالهه ناهي ۽ پوء بادشاهه سڄي حقيقت ڪري ٻڌائي پنهنجي ماء کي ته ماء چوڻ لڳي ته تون منهنجو لکن جو پٽ آهين، منهنجي ڪري جيڪو آهي سو تون شادي ڪري آئين، منهنجي لاء تو سڀ ڪجهه ڪيو. ته بادشاهه چوڻ لڳو ته امان هاڻي اهڙي ڪا ڳالهه نه آهي پر هاڻي مجبوري منهنجي هئي تڏهن شادي ڪرڻي پئجي وئي نه ته منهنجي شادي اڳ ۾ هئي، وڏي راڻي به نيڪ دل ۽ سٺي آهي ۽ حقيقت ۾ آئون ان سان محبت ڪندو آهيان، سچي محبت منهنجي ان سان آهي. پر هاڻي تنهنجي ڪري مون کي شادي ڪرڻي پئجي وئي. اهي زندگي جون ڳجهارتون هيون، تنهن جي ڪري اها مون کي حل ڪرڻي پئي. ته ماء چوڻ لڳي ته تو جهڙا پٽ سڀني کي ٿين. ته هاڻي بادشاهه چوڻ لڳو پنهنجي ماء کي ته امان هاڻي جام ٽيم ٿي ويو آهي، ڪافي ٽيم کان تون بيهوش هئين، هاڻي تون هوش ۾ آئي آهين، هاڻي تون اٿي هل پنهنجي هٿن سان مون کي ماني کاراء. ته ماء چوڻ لڳي ته بلڪل. هاڻي ماء اٿڻ جي ڪوشش ڪري ان جا پير ڪم نه ڪن، ان جا هٿ ڪم نه ڪن. ته ماء چوڻ لڳي پنهنجي پٽ کي ته ابا منهنجا ته نه پير ڪم ڪن ٿا نه هٿ ڪم ڪن ٿا، ڇا مسئلو آهي؟ ته بادشاهه به اتي پنهنجي ماء جا هٿ پير جانچڻ لڳو، چيڪ ڪرڻ لڳو ته واقعي هٿ پير ڪم نه ڪن. ته بادشاهه چوڻ لڳو ته فقير مون کي چيو هو ته تنهنجي ماء صحيح ٿي ويندي، هوش اچي ويندو ۽ هاڻ تنهنجا هٿ پير به ڪم نه ٿا ڪن. ته راڻي چوڻ لڳي ته جيڪا وڏي هئي، بادشاهه کي چوڻ لڳي ته ڀلا توکي فقير چيو هو ته تنهنجي ماء ٺيڪ ٿي ويندي يا هوش ۾ ايندي؟ ته بادشاهه چوڻ لڳو ته مون کي صرف ايترو چيو ته هوش ۾ ايندي. پوء بادشاهه چوڻ لڳو ٿي سگهي ٿو اڃا ڪو ٻيون به ڳجهارتون هجن مون کي حل ڪرڻيون پون. ته وڏي راڻي چوڻ لڳي ته تون وڃ وري فقير وٽ ۽ ان کان مسئلي جو حل پڇا ڪر ته ڇا مسئلو آهي. ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي آئون صبح جو ويندس، اڄ ٿڪي پيو آهيان ۽ پوء صبح جو فقير وٽ ويندس جيڪو مسئلو هوندو پڇا ڪري ايندس. هاڻي جڏهن صبح ٿيو ته بادشاهه وري ويو انهي فقير وٽ. فقير کي چوڻ لڳو ته هي مسئلو هيئن آهي، منهنجي ماء هوش ۾ ته اچي وئي آهي پر هٿ ڪم نٿا ڪن ۽ پير به ڪم نٿا ڪن. ته اتي اهو فقير چوڻ لڳو انهي بادشاهه کي ته بلڪل تنهنجي ڳالهه مان آئون سمجهان ٿو پر اڃا توکي ڳجهارتون حل ڪرڻيون پونديون تڏهن تنهنجي ماء ٺيڪ ٿيندي. ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي ڀلا ٻڌاء مون کي ڇا ڪرڻو آهي هاڻي؟ ته فقير چوڻ لڳو ته هاڻي فلاڻي جڳهه تي وڃ فلاڻي هنڌ تي وڃ توکي جڳهه جو ڏس ڏيان ٿو. هڪڙو پاڻي جو وڏو تلاء آهي ان ۾ ڍري وڃجان توکي اتي هڪڙي جڳهه ملندي زمين جي اندر توکي وڃڻو پوندو اتي توکي هڪڙا ٻه سپاهي ملندا پوء اڳيان تنهنجي ڳجهارت آهي تنهنجي زندگي جو سفر آهي. ته بادشاهه چوڻ لڳو انهي فقير کي ته ڀلي ٺيڪ آهي آئون وڃان ٿو. هاڻي بادشاهه اتان نڪتو انهي جڳهه تي پڳو ان تلاء ۾ ڍريو اندر ان کي جڳهه ملي زمين جي اندر ويو ته اڳيان ان کي ٻه سپاهي گڏجي ويا اهي بيٺا هجن هاڻي اهي ان کي اندر نه ڇڏين ته بادشاهه چوڻ لڳو ته مون کي ڪم آهي اندر مون کي وڃڻ ڏيو، مون کي اندر ڇڏيو آئون وڃان. ته اهي سپاهي چوڻ لڳا ته توکي اسين ائين ڪيئن ڇڏيون؟ ته بادشاهه چوڻ لڳو انهن سپاهين کي ته اوهان کي آئون عرض ڪريان ٿو ته مون کي ڇڏيو منهنجي ماء ٺيڪ نه آهي ۽ منهنجي ڳجهارت آهي بس اها مون کي حل ڪرڻي آهي تنهن جي ڪري آئون اندر وڃان ٿو. ته سپاهي چوڻ لڳا ته لڳي ٿو ته تون ان بيماري جي لاء ڀانئين ٿو هتان پاڻي کڻڻ آيو آهين جيڪو زمين جي اندر آهي پاتال جو پاڻي آهي. ان منجهان مريض ٺيڪ ٿيو وڃن ٿا، شايد تون ان جي ڪري آيو آهين پاڻي کڻڻ جي لاء. ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي ايتري ته خبر مون کي ناهي پر هاڻي جيڪر اهو پاڻي شفا آهي ته آئون کڻڻ پوء اهو ئي آيو آهيان، شايد منهنجي ڳجهارت اها آهي. هاڻي سپاهين ايتري ڪجهه ڳالهه ڪئي، هاڻي فقير به نه ٻڌايو ته ڪو پاڻي وغيره آهي. هاڻي نيٺ سپاهين ان بادشاهه کي اندر ڇڏيو ته بادشاهه اندر وڃي ته ڏسي ٿو اتي هڪڙي بادشاهي هجي، اتي جو هڪڙو بادشاهه هجي. هاڻي اهي سپاهي وٺي ان بادشاهه وٽ آيا. هاڻي هي بادشاهه انهي بادشاهه کي چوڻ لڳو ته منهنجي ماء بيمار آهي ۽ ان جي ڪري هتي آئون آيو آهيان، مون کي ڏس مليو آهي هتي جو پاڻي آهي ان ۾ شفا آهي، منهنجي ماء جي لاء کڻڻ آيو آهيان. جيڪر توهان اجازت ڏيو اهو پاڻي مون کي ڏيو ته توهان جون مهربانيون ٿينديون. ته هاڻي اهو بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي تون سٺو ماڻهو آهين پنهنجي ماء جي لاء سڀ ڪجهه ڪرين ٿو. پاڻي توکي بلڪل اسين ڏينداسين پر اسان جا ڪجهه شرط آهن. هاڻي منهنجو هڪڙو شرط آهي. اهو بادشاهه انهي بادشاهه کي چوڻ لڳو جيڪر شرط منهنجو قبول ڪندين، مڃندين، پاڻي ڀلي کڻي وڃ. هاڻي بادشاهه ته مجبور هجي، ڇا ڪري، پنهنجي ماء جي لاء پاڻي ان کي کڻڻو هجي. ته بادشاهه چوڻ لڳو ته ٻڌايو توهان جو جيڪو به شرط هجي، مون کي قبول آهي. هاڻي اهو بادشاهه چوڻ لڳو ته منهنجيون ٻه ڌيء شهزاديون، منهنجيون ٻه ڌيئون شهزاديون آهن، انهن سان توکي شادي ڪرڻي پوندي. ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي تنهنجي ٻن ڌيئن شهزادين سان آئون شادي ته ڪريان پر مون وٽ اڳي ٻه راڻيون آهن. هڪڙي سان ته آئون پاڻ خود محبت ڪريان ٿو، پيار ڪندو هوس، ان سان مون شادي ڪئي آهي، ٻي مون کي منهنجي ماء جي شرط جي حساب سان ملي آهي، اها اڳ ۾ ويٺي آهي، ٻه مون وٽ اڳ ۾ ويٺيون آهن، ٻه تون مون کي ڦاسائين ٿو، پوء هاڻي وڌيڪ تنهنجي مرضي آهي، پيار هن سان، محبت هن سان آئون ڪونه ڪندس، اهو سڀ ڪجهه پنهنجي وڏي راڻي سان ڪريان ٿو، توکي اڳ ۾ ئي ٻڌائي ڇڏيان ٿو. جيڪڏهن پوء به پنهنجون ٻه ڌيئون مون کي پرڻائي ڏين ٿو ته تنهنجي مرضي آهي. هاڻي اهو زمين جو بادشاهه چوڻ لڳو ته ڪا ڳالهه ناهي، اسان جي زمين ۾ ايتريون بادشاهيون ڪونهي، صرف هي منهنجي بادشاهي آهي ۽ آئون چاهيان ٿو ته منهنجون ٻه ڌيئون ڪنهن بادشاهه جون زال ٿين، ڪو مسئلو ڪونهي، بهرحال تنهنجي پيار ۽ محبت نه ملي پر تنهنجو درجو ته ملندو ته ڪي بادشاهه جون زالون آهن. ته هاڻي اهو بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. هاڻي نيٺ ان بادشاهه پنهنجون ٻه ڌيئون، اهي شهزاديون، پرڻائي ان بادشاهه کي ڏنيون ۽ اهو پاڻي به ڏنو. هاڻي اهو بادشاهه پنهنجون ٻه راڻيون، جيڪي شهزاديون هن بادشاهه جون هيون، اهي ٻه زال جيڪي راڻيون انهن کي ورتائين، پاڻي گڏ کنيائين. سڌو آيو پنهنجي محل ۾. محل ۾ آيو ۽ سڄي حقيقت ڪري پنهنجي زال وڏي راڻي کي ٻڌايائين ته هي مسئلو هي آهي مون کي ٻه شاديون ڪرڻيون پيون تڏهن مون کي پاڻي مليو آهي. ته وڏي راڻي چوڻ لڳي ته ڪا ڳالهه نه آهي اها نيڪ دل ۽ سٺي هئي چوڻ لڳي ته ڪو مسئلو نه آهي هاڻي اسين چار ڀيڻون ٿي پاڻ ۾ رهنداسين. تو تنهنجي ماء لاء سڀ ڪجهه ڪرين پيو هروڀرو ته شادي نٿو ڪرين ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل. هاڻي نيٺ بادشاهه اهو پاڻي کڻي پنهنجي ماء کي پياريو ته ماء ٺيڪ ٿي وئي. هٿ ڪم ڪرڻ لڳا پير ڪم ڪرڻ لڳا ۽ هوش به هجي ته هاڻي قدرت سان بادشاهه جون ٿي ويون ٽي شاديون ان شرطن ۾ هڪڙي ته اڳ ۾ هئي چار راڻيون هجن بادشاهه جون. ماء جا هٿ پير ڪم ڪرڻ لڳا هوش به اچي ويو پر قدرت سان ماء جي وري اٿي نه سگهي ستي ستي پئي هجي ته ماء چوڻ لڳي ته هي ڇا مسئلو آهي هوش ته اچي ويو هٿ پير به ڪم ڪن پيا هاڻي آئون اٿان ڇو نه ٿي؟ هاڻي بادشاهه به پريشان ٿي ويو بادشاهه کي ڪاوڙ چڙهي وئي دل ئي دل ۾ ڪاوڙ چڙهي وئي ۽ چوڻ لڳو ته هي ڇا مسئلو آهي؟ اڃا منهنجي زندگي ۾ ڳجهارتون آهن، امتحان آهن، پريشانيون آهن، ڇا مسئلو آهي؟ ته هاڻي نيٺ بادشاهه اتان ڪاوڙ منجهان نڪتو سڌو آيو فقير وٽ. فقير کي چوڻ لڳو ته ڇا مسئلو آهي؟ انهي شرطن ۾ مون ٻه ٻه ٽي ٽي شاديون ڪيون، جيڪو مون کي ڪرڻيون ڪونه هيون، شاديون ڪري آئون راڻين کي وٺي آيس ۽ منهنجي ماء به ٺيڪ نه ٿي آهي. ته هاڻي فقير چوڻ لڳو ته پٽ ناراض نه ٿي، ناراض ٿيڻ جهڙي ڳالهه ناهي، تنهنجي ماء جو آسرو ئي نه هو، هوش اچي ويو، هٿ پير ڪم ڪرڻ شروع ٿي ويا، بهرحال جيئن تنهنجي نصيب ۾ لکيل آهي ائين ئي ٿيندو نه. ته اتي بادشاهه ڪوئي ٿڌو ٿيو، بادشاهه چوڻ لڳو ته بلڪل. بادشاهه چوڻ لڳو فقير کي ته ڀلا هاڻي منهنجي ماء اٿي نٿي، مون کي ڇا ڪرڻو پوندو؟ چي وري به تنهنجي ڳجهارت هڪڙي آهي، پر آهي آخري، اها توکي حل ڪرڻي پوندي. ته بادشاهه چوڻ لڳو ته ڳجهارت ته آئون حل بلڪل حل ڪندس، پر شادي وارو ڪو سسٽم آيو ته شادي آئون نه ڪندس، مون وٽ ٽي اڳ ۾ راڻيون آهن، چوٿين مون پاڻ شادي ڪئي آهي، چار راڻيون مون وٽ ويٺيون آهن، هاڻي مون کي شادي نٿي کپي. ته هاڻي فقير چوڻ لڳو ته هاڻي اڳيان مون کي ڪجهه جي خبر نه آهي، اڳيان ڇا ٿيندو، ڪيئن ٿيندو، اهو تنهنجو نصيب آهي، باقي توکي ڏس ڏيان ٿو، اتي وڃڻو پوندو، باقي پوء تنهنجو نصيب آهي. ته بادشاهه چوڻ لڳو ته هاڻي مون کي ڏس ڏي، ان فقير کي چوڻ لڳو ته ڀلا آئون وڃان ٿو. ته فقير چوڻ لڳو ته فلاڻي هنڌ وڃجين، وڏي پهاڙي اٿئي، اتي هڪڙو وڻ اٿئي، ان وڻ ۾ هڪڙو گلاب جو گل قدرت سان اتي هڪڙو اٿئي، جادو ئي اٿئي، اهو کڻي پنهنجي ماء کي سونگهاء، صحيح ٿي ويندي، اٿي ويندي. ته بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي بادشاهه آيو انهي جڳهه تي اچي پڳو ته ڏسي ته اهو وڻ بلڪل هجي، اتي اهو گل گلاب جو به هجي. هاڻي ان وڻ جي هيٺ ٽي بگهڙ هجن. ته بادشاهه چوڻ لڳو ته اڙي هي ڪهڙي مصيبت، ٽي بگهڙ ويٺا آهن هن وڻ جي هيٺ، هاڻي هي ته مون کي کائي ويندا. ته بادشاهه چوڻ لڳو انهي بگهڙن کي ته اوهين هتي ڇا ٿا ڪريو هليا وڃو. ته هاڻي بگهڙ ڳالهائڻ لڳا ۽ چوڻ لڳا انهي بادشاهه کي ته تون هتي ڇلا آيو آهين تون هليو وڃ اسان جي هٿان مري ويندين. ته بادشاهه چوڻ لڳو ته هي گلاب جو گل مون کي کپي ٿو آئون اهو کڻڻ جي لاء آيو آهيان منهنجي ماء ٺيڪ ناهي. ته بگهڙ چوڻ لڳا ته اسين هن جا رکوالا آهيون توکي اسين ائين نه ڏينداسين. ته بادشاهه دل ۾ سوچڻ لڳو ته تلوار ڪڍان هنن جون سسون لاهيان. هنن جون سسيون جڏهن لاهي ڇڏيندس، ختم ٿي ويندا، پوء هي آئون گلاب کڻي ويندس. ته هاڻي بادشاهه تلوار ڪڍندي انهي ٽنهي بگهڙن جون سسون معنيٰ لاهي ڇڏيون. سسيون انهن جون لهي ويون ٽنهي بگهڙن جون. ته قدرت سان جڏهن انهن بگهڙن جون سسيون لٿيون ته هو ٽي راڻيون ٿي ويون. بادشاهه چوڻ لڳو ته مار مصيبت، هي ڇا ٿي ويو، بگهڙن منجهان هي راڻيون ٿي ويون. ته بادشاهه چوڻ لڳو انهي راڻين کي ته ڀلا اوهين ڪير آهيو، اوهين بگهڙ منجهان راڻيون ٿي ويو، خير ته آهي اوهان سان؟ ته هاڻي اهي راڻيون چوڻ لڳيون ته اسين ٽي ڀيڻون هيونسين. هڪ چڪر گهمڻ جي لاء ڪنهن علائقي ۾ وياسين، اتي ڪو فقير پنهنجي عبادت ۾ ويٺل هو، ڪو درويش. اسان ان جي عبادت ٽوڙي ڇڏي ۽ هن اسان کي بد دعا ڏني ته اسين بگهڙ ٿي وياسين. ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي ٽنهي راڻين کي ته ڀلا هاڻي اوهين صحيح ٿي ويون آهيو، ڀلا هاڻي آئون گلاب کڻي وڃان. ته هاڻي بادشاهه جڏهن گلاب پٽڻ ويو ته گلاب ان جي هٿ ۾ اچي ئي نه. ته بادشاهه چوڻ لڳو ته هي ڪهڙي مصيبت آهي؟ ته هاڻي ٽئي راڻيون چوڻ لڳيون ته توکي اهو گلاب جو گل ائين نه ملندو، توکي اسان سان شادي ڪرڻي پوندي. جي نه شادي ڪندين ته اسين وري واپسي بگهڙ ٿي وينديونسين ۽ توکي گلاب جو گل به نه ملندو. ته هاڻي نيٺ بادشاهه به انهن ٽنهي راڻين سان شادي ڪئي ۽ اهو گلاب جو گل پٽيو ۽ سڌو آيو پنهنجي ماء کي سونگهايو ۽ هن جي ماء صحيح ٿي وئي ۽ پوء ان بادشاهه پنهنجي وڏي زال راڻي کي ۽ پنهنجي ماء کي سڄي حقيقت ڪري ٻڌائي. ته اتي وڏي راڻي چوڻ لڳي ته ڪا ڳالهه ناهي، اسين هاڻي پاڻ ۾ ست ئي ڀيڻون ٿي رهنديونسين، ڪو مسئلو ناهي. ۽ ماء چوڻ لڳي بادشاهه جي تو منهنجي لاء سڀ ڪجهه ڪيو، ايتري قدر جو تو وڃي ڇهه شاديون وڃي ڪيون ۽ شرط مڃيا ۽ شرط پورا ڪيا. ته بادشاهه چوڻ لڳو ته ها مان ڇا ڪريان، تون منهنجي لاء هر شيء آهين، توکان مٿي ٻيو ڪجهه به ناهي. پوء ته بادشاهه. پنهنجي ماء سان ۽ پنهنجي ستن راڻين سان سٺي نموني سان زندگي گذارڻ لڳو. ته دوستو اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.